جی ماجد بگو، اے مرچی ہڑتال کنگ چیا بوتا؟ جی، مرچی تربت ءَ سرجمیں دربندی ہڑتال ایں۔ ہڑتال انجمن تاجران ءَ اے ہڑتال ءِ کال داتا۔ ایشی سوب ایش انت کہ انجمن تاجران ءِ گوشگ انت کہ تربت بازار ءَ یکشل ءَ دزی ڈونگی بوگ ءَ انت۔ زی ظہر ءِ ٹیم ءَ یک سلاہ بہا کنوکے یک دکانے ناشناسیں پرپٹ سواریں سلاہ بندیں مردماں تپنگ ءِ زور ءَ اے تپنگ ءِ دکان اے پلتا و ادا چہ دکاندار ءِ گوشگ انت کہ 7,75,000 ءِ مالیت ءِ تپنگ ئے برتا و اشاں کہ ہمے استعمال کنگ ءَ بوتگ، ہمے موبائل، لہتے موبائل ئے برتا و یک سہرے انگشتری ئے برتا۔ انجمن تاجران گوشگ انت کہ یک ویلے ہمیشی کہ زی بوتا، ایشی چہ پیسرا ہم تربت بازار ءَ دکان جنگ بوگ ءَ انت و بازیں موٹر سائیکل دزی بوگ ءَ انت۔ ہمے ماہ ءِ توک ءَ بندات ءَ یک ویدہ تربت بازار تہا بینکی پلگ بوتا، تنی وھدی ہچ ملزم دزگیر کنگ نہ بوتا۔ تو انجمن تاجران ءِ ہمے گوشگ انت کہ چونکہ یکشل ءَ دزی و ڈونگی سبب ءَ چہ مئے بیپاری مردم باز ترس و بیم ءِ آماچ انت و ایشانی مال و جان ءِ یک حفاظت ءِ حوالہ خاصیں گامگیج چست کنگ بوگ ءَ نہ انت، پمیشکا ما مجبور بوتگیں کہ دربندی ہڑتال بکنیں۔ انجمن تاجرانی گوشگ انت کہ ایوکا تھنا مرچی ہڑتال نہ بیت، اگاں پولیس ءِ نیمگ ءَ، انتظامیہ ءِ نیمگ ءَ آیان ءَ انجمن تاجران ءَ دلجمی دیگ نہ بو، گڑا اے دربندی ہڑتال دیما ہم برجاہ دارگ بیت۔ گڑا انتظامیہ ءِ حوالہ چہ چے گوشگی کہ چیا بے سوباں جو استے سیکیورٹی دیگ ءِ واسطہ؟ جی، اے ردا پولیس ءِ نوکیں ایس پی زویب محسن اتکا، آئی ءَ نوک چارج زرتا، گوشگا انت کہ اے ردا آئی ءَ پولیس ءِ بازیں ٹیم ٹہینتا و اچی کہ اے منی آگا چہ پیسر اے دزی ءِ ویل بوتگا و انوں منی موجودگی ءَ چہ دزی ءِ ویل بوتا، ما پولیس ءِ ٹیم تشکیل داتا و تحقیقات برجاہ انت۔ اے ردا پولیس ءَ مردماناں یک جار جتا و گوشتا کہ ہرچ مردمے کہ اے مردم کہ ہمے کہ دزی و ڈونگی توکا ہوار انت، اشاں آ مردم پولیس ءَ، مھلوک پولیس ءَ را کمک بکناں و پولیس آیانی نام ءَ سیگ ءَ راج ءَ کن و آیاں مالی حوالہ انعام ہم دنت۔ تو اے ردا پولیس گوشگ انت کہ آ گامگیج چست کنگا انت، چونکہ دز اچانک ءَ کاں یک دکانے پلنت، اے ردا شہری ہچ کہ استاں، دمگ ءِ مردم کہ استاں، اے پولیس ءِ گوما کمک بکننت۔ او پولیس ءِ گوشگ انت کہ آئی ءَ گشت تیز کتا و تربت بازار ءِ ہمک دمکاں پولیس کارندہ نادینگ بوتا و مھلوک و بیپاری مردم دلجم بہ بنت کہ آؤکی وھد ءَ اے وڑ ویل نہ بیت۔ جی۔ باز باز منتوار آں ماجد صمد۔